السلام علیکم وعلیکم السلام کی چلے الکانیس کلی طرح وندے دو مجھے انیس پروگرام دے نن بیا رغلی یو دل بیا منڈیلا اوستا تے تو سے پخت پات کی دو کوٹ لے دے دنے پورا مجھ دا پروگرام کرے دے السلام علیکم بھائی مصابر دا کتن کو دا ٹولو تا سلامونا او چ سمرا لگا دو گورے نو یا نیسی طرف نہ مو طرف نہ سا کیپ کیمرہ مین دے اسا کیپ طرف نہ ٹولو تا مجھ تا پاد تو سے گورے سا کیپ دا ویڈیو پکے ولا گئے تے خارا تو پر یارو اڑا کنا دیپلا چے دا ما خود یوی نینو سے شوا دا دیوی نی کنا دا اس 40 دن کور مور ملاو شو بکی بندے لاؤس کے دا سے مسالہ دا چھے لگا مسافری خو مسافری کنا کسوک پا امریکے کے دے کسوک لندن کے دے کسوک کینیڈا کے دے چسوک آر چھے دے کسوک سعودیا کے دے کسوک دوبے کے دے نو ایلرے ڈول سونے خوان کئی خو بس اللہ دے مجھ ٹول وطن لگا نصیب کیا آمین چھے خار وزیم پکے لگی وطن مو خوش ہو لی نو مجھ ٹول خوش ہو لی آسی ای وطن تا نسی و ضرورانی منو دیر نسیزی مہربانی.